كما كأزتنا دقيمة أجايش حيزة مليس اللهم هاتين قاع حمد أخو وقعد أسبلكم انقعب قعدكم تمرأتنا كلتشن إسران حموشتن نيركم يهم على ما مرأتكم معلتني ريمو اسكي كني نابحتو يمو هذي كني حلالنا مجمرنا مسك زار اسهم على اليونا فهاك جمر اوكي ثانك يو بمجمرة نزع دزي سنستوحبني كما سجني فاتو نزي كوليج بزجبرنا كله دقافات كما سجنا يفتو بعبيها أبزي مسخهم تراخيمنا حسابنا نقلص كن الزارب زعد مزلز قرب اللي يمسكن أنا مرهوي بهل كاب محبر ابن إزر ترجمتو كأمثال لهم مالتي تمهاري تيولوجي قدامي عمتي مالتي واو دام دسول الشيء أنا دما سمي بحبول معرفة عقيبا أبي بيني زربي تكستان أقلقالي تمهاري سامسا حبات تيولوجي تيولوجي رأي أنا خا سميكا دانيل أرودي بحال مالتي كابز ميكانيسوس كنا ما تشيرش إيه مزي أو يا زلخ يدل قلقل بدأ دسول الشيء مجمرتا سنصغنا عدل أزينا نسكنكم شمي رامس حقي بحال تمهاري ساسي عمت بيتي وعلي كوليج مالتين كاب حبرات عملتهم جيعات بدعم بالنسبة للشيء بارنا بالعلنا كيدينا مالتيو اسكي كلاتكم تمرأتي كم سنبركم بلاسكا قدام عمد كلا عمد ساسة عمد ربع عمد تمهارو يهممو اسكي قدمي زي تمرتي زي تيولوجيكا زي نجارسنا ملكوت تمرتي قدمي مجماركم زنبركم أردادا دحري ممهاركم كزلكم أردادا ويكا وكسيبنا يوئنا أزيز بممهارنا رخيبنا يوئنا تبلو نجار انتلو اسكي باهك جمر حجون حانت قوال سلسلة زونكي اوكي الشي بودات تجمر دس مبالاني قن توابات نعدل كتك أملاي بار سنا مولوكوت بيتم سنا مولوكوت كم تشمو سلا اجزابيهر تمهارو اللي بيتمرتي سلازي كنمي تمرتي مجمرنا دحري تمرتي ممهارنا نزلنا أردادا بتاعم يستفل عليهم بعبي سلا أملاخ سلا نمهار سلا اجزابيهر عزيو سفيح زغونا مرداتا كلونا بمقصال دما سلا قال اجزابيهر سلا مصحف قدوس زلنا أردادا عزيو سفيحو كمو دما سنا ملوكت كنمهار كلنا بسلسته عينت كستاتينا نمهار بزعبا سنا ملوكت نمهار بمقصال تاريخ بيت كريستيان نمهار كم دما مصنعت مصحف قدوس مالتي سلازي سلا بيت تاريخ بيت كريستيان كتمهار كلخا أردادا عزيو سفح حدا غزي أبزريخا زلو جيجاتات كترق خلخا ويون أبزريخا زلو طبوق نجارات كترق خلخا كمزي زدنا قلبي هلوكا ويدو ما قلت يفوز عنكف سلامنتاي كمزي بمبال زفرد لبي هلوكا تاريخ بيت كريستيان أزيخا ختصنع كلخا جن انتي ترئي مش مولو زبهال نجار كمزي له كل جزي أمام تخاك سفح كمزي جبوا مش إجزابير دماني بيتو كمزي حلوة مردات خازي سفح كم دما بزعبا إجزابير اللي كاخد زارب نحنا كريستياناتنا أمنت سلاسي دماينا مالتي سلاسي كمانسي مش بسنسرعات كجلس بسنسرعات كرد زخل أقول أمان إجزابير كوين كاي خاتوت نا بوزحنا تتكيمنا وتينا مالتي اوكي بزح ነገር የተጠቀመ ምክንያቱ استمرت زي جميرة خمهار كله أنت زي تكمل نيرة مقدر مقارنة كوية مالتي كم قدام عمت تمهار متن مالتي بحجز مهارك وأنت بزح مهنيات قدام عمت تمهاري لكم جمر كله سلازي تزبز حز مهارو بحج خمسة اللي زعمن بزح نجار سلاز تعرف زل مالتي كسب زي حجز متأخو أبزا زي حلفت قدام عمت تمهار كوجن بمتن بزح تمهير مالتي أبزوكوا بزح تمهار كوسك قصل كله خام عارخم ديك عب خمس خن يزفلت إنه حجي أبزي إنه كوليج نزي تيولوجيز بهروي كأسنا ملوكات نبلو بزح سبسي بزح كزارب تسمعي خا قلنا مسيحة ختم مهارن بدأ خوين بريته سبات راح كتعجت كم زي بالكاي أنا تمهير مالت أبزي استمهاركوا حلا نجار أتي مستمهاركم كمتي سب زبلونا يكون المهنات سب ننا تقرأ يا خبي خلي مالت لذي أنا مسيح جميري حد عمد أوريدي تمهير تمهير لهم مالت كابز استمهاركوا كابز عمد ذا حلفت حتى عمد استمهاركوا سو بتعمل بزح يتتكيمه
ብዙሕ መገድታት የርኢ ማለት እዩ ንኣምላኽ ማዕረኽ እንደይ ክቐርቦ ከም ዘለኒ ቅድሚኡ ማለት ቅድሚኡ ኣይነበረን ማለት ኣይኮነን ግን ብዝያዳ ኢኻ ንኽሰፍሕ ኢኻ ቴዎሎጂ ዝመሃር ኣለኻ ማለት ስነ መለኮት ማለት ስለ እግዚኣብሔር ማለት እዩ እግዚኣብሔር ንእግዚኣብሔር ዘለካ ፍልጠት ምዕባይ ኩሉ ግዜ ንሕና ክርስቲያናት ሓንቲ ዕላማ እያ ዘላትና ኣብ ፀፅባሕ ኣብ መዓልታዊ ሂወትና ንእግዚኣብሔር እንዳቕረብና እንዳፈለጥና ናይ ምኻድ ዕላማ እያ ዘለና እዚ ኮሌጅ እዚ ከዓ ንዑ ይሰርሕ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኮሌጅ እዚ ብምህላወይ እዚ ትምህርቲ እዚ ብምውሳደይ ከዓ ብጣዕሚ እየ ዝሕጎስ ብዙሕ ነገር ከዓ ረኺበሉ እየ ማለት እዩ እሺ ባበሎም ንባክ መፅእ ኣነ ዝተማሃርኩ ንመፅሓፍ ቅዱስ ካብቲ ዝፈልጦ ዝነበርኩ ንላዕሊ ክፈልጥ ክኢለ ማለት እዩ እንደገና ንመፅሓፍ ቅዱስ ከዓ በቲ ናተይ ኣራዳዳ በቲ ናተይ ኣረኣያ ጥራይ ዝፈልጦ ነይረ ሕጂ ግን ንመፅሓፍ ቅዱስ ግን በሰፊሑ ክፈልጦ ክኢለ ማለት እዩ እዚ ከዓ ኦልሬዲ እቲ ናይ ቴዎሎጂ ትምህርቲ ኣብቲ ስነ መለኮት ካብ ዝተማሃርክዎ ማለት ስለዚ ንመፅሓፍ ቅዱስን ንእግዚኣብሔርን ዝያዳ ኣዝየ ንኽፈልጦም ገይርኒ ማለት እዩ እሺ ክብሩን ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኣነ ኸ ሕፅረ ኣቢለ ኣብዚ ኣሕዋተይ ክፍልዎ ፅንሑ በታ ኣነ ዝተረዳእኒ በታ ኣነ ዝኸስብኮ ክብላ እንድሕር ዳ ኮይነ ስነ መለኮት ንዓይ ቅድሚ ሕጂ በቲ ዝነበርኒ ካብቲ ዝፈልጦ ጠቒሙኒ ይብሎ ምክንያቱ እንታይ እዩ ኣነ ብሂወተይ ማለት እዩ ብግለይ ማለት እዩ ቅድሚ ሕጂ እዚ ትምህርቲ ቅድሚ ሕጂ ምውሳደይን ድሕሪ እዚ ትምህርቲ ምውሳደይን ከዓ በቢኑ ስለ ዝኾነ ዝኽብሎ ከለኹ ከዓ ቅድሚ ሕጂ ስነ መለኮት ወይ ከዓ እግዚኣብሔር ኣይፈልጦን ማለት ዘይኮነ ይፈልጦ እየ ግን ከምቲ ብድሕሪ ትምህርቲ ዝወሰድክዎ ወይ ከዓ ስነ መለኮት ምስ ተማሃርክዎ ዝፈለጥክዎ ዝወሰድክዎ ፍልጠትን በቢኑ እዩ ስለዚ ስነ መለኮት ክምሃር ከሎ ንዓይ ብጣዕሚ ከም ዝጠቕመኒ ይፈልጥ ማለት እዩ ቀዳማይ ዓመተይ ተማሂረ ንሕጂ እውን ከማ ንኽቕፅል ብዝያዳ ተማሂረ ኸን ኣምላኽካ ብዝያዳ ንኽፈልጦኻ ዝፅዕር ዘለኹ ሰብ እየ ክብል ዝደሊ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ያ ክልቲኹም ናይ መጀመርያ ዓመት ተምሃሮ ምዃንኩም ብዙሕ ትምሃሮ ገና ከም ደሎ ተስፋ ገብር ምክንያቱ ቴዎሎጂ ማለት ቅድም ምስ መምሃራንኩም ንዛረብ ነርና እቲ ቅድሚ ቴዎሎጂ መምሃሩ ሓደ ሰብ ኩሉ ነገር በቃ ግበር ኣይትግበርንቲ ዝፀንሖ ነገር ኣሜን ኢሉ ናይ ምቕባል እምበር እዚ ብኸመይ ከም ዝኾይኑ ኢሉ ንኽሓትት ኣይገብሩን እዩ ቴዎሎጂ ድሕሪ ምምሃርኩም ግን ከምዚ ዓይነት ኣእምሮ ከም ድፍጠር ንዛረብ ነርና እሞ እስኪ ቀፂለ ናፍታት ቅፅል ሕቶ ይካይድ እሞ ከምዚ ኢለ ክሓተኩም ኣብ ቴዎሎጂ ኣብ ስነ መለኮት ትምህርቲ ውሽጢ ብዙሕ ዝተፈላለዩ ትምህርትታት ኣለዉ ቅድም ሓፍትናት ነገርና ነርና ገለኻው ኣዝየ ዝመሰጠትኩም እዚ ኣብ ምምሃር ኣብ ሂወተይ ብዙሕ የትሪፈት ብልዎ ነገር እንታይ ኣሎ ዳኒ ባኻ ክጅምር እዛ ትምህርቲ እዚኣስ ዘይተሓልፈኒ በቃ እንቋዕ ተምሃርኳ ትብላ ትምህርቲ ክብርን ኣምላኽ ይኹን ኣብዚ ሕቶ እዚኣ ኸ ኣነ እንታይ ብላ ኣብ ዝተማሃርክዎ ማለት ኣብ ቀዳማይ ዓመት ዝተማሃርክዎ ኣብተን ዝወሰድኩን ፍልጠት ማለት እዩ ክርስቶሎጂ ብጣዕሚ እያ ደስ ትብለኒ ብጣዕሚ ኢኻ ዝኸስብ ኩላ ነገረ ክርስቶስ ክርስቶስ ማለት ብጣዕሚ ዝመሰጠትና ብጣዕሚ ኸ ዝጠቕመትኒ ሳይድ ብሎ ምክንያቱ ንዓ ከም ዝጠቕመትኒ ክገልፃኹም ምኽኣለይ ሓደ ብዛዕባ መንነት ናይ ክርስቶስ ብሰፊሑ ዝገልፅ ስለ ዝኾነ መፅሓፍ ስለ ዝኾነ ምክንያቱ ቅድሚ ሕጂ ብዛዕባ ናይ ክርስቶስ ልክዕ ድሕርቲ ትምህርቲ ቅድሚ እቲ ትምህርቲ ዝፈልጥክዎ ብዛዕባ መንነት ናይ ክርስቶስ መን ከምዃነ ብምፍላጡ ድሕሪ እዚ ትምህርቲ እዚ ከዓ ብጣዕሚ ናይ ክርስቶስ ብሰፊሑ ክምሃረኒ ዝኽእል መፅሓፍ እያ ክብላ ዝደሊ እዛ ሰለተ ክርስቶስ ማለት እዩ ሕጂ እዛ መፅሓፍ እያ ብጣዕሚ እያ ትምስጠኒ ብግቡእ ኻ ተማሂረ እየ ዝብል ንቐፃሊ ኻ ብዛዕባ ናይ ክርስቶስካ ኣስፊሐ ንክፈልጥካ ዝደሊ መፅሓፍ እያ ክብላ ዝደሊ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል እሺ ባበሉ ኣነ ካብቲ ኩሉ ብዙሕ እንዲ ካብቲ ብዙሕ ኣዝያ ዝመሰጠትኒ ሰረተ ምድሓን ሴትሮሎጂ ንሳ ብጣዕሚ ኣዝያ ዘበለት ዝመሰጠትኒ እያ ምክንያቱ ኣብኡ ብዛዕባ ምድሓነይ በቃ ብዛዕባ እቲ ጎይታ የሱስ ክርስቶስ ንዓና ዝኸፈለልና ዋጋ ኣዝዩ ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ንኽህልወኒ ገይራትኒ ማለት እዩ ምክንያቱ ኣብኡ ብዛዕባ ምድሓንና ብዛዕባ እቲ ዝተኸፍለልና ዋጋ ብዛዕባ ነቲ ናይ ወዲ ሰብ ሓጢኣትን ክፍኣትን ኩሉ ስለቲ ዕሙቕ ዝበለ ሓሳባትን ትምህርትን ስለ ዘለዋ ኣዝዩ
ንዓና ንምድሓና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማዕረ ክንደይ ዝኸፈሎ ኣዝዩ ክቡርን ከቢድን ዋጋ ንኽርዳእ ጌራትና ማለት እዩ። ብጣዕሚ ደስ ዝብል እሺ ናባይ ክመፅእ ታድመ ሰጠትክ ትምህርቲ እንታይ ነይራ? ኣነ እኮ ብዙሕ ትምህርትታት እንዲድ ምስጠኒ ነይሩ ገለ ትምህርቲ ክመሃር ከለኹ በቃ ምሳሌ ይድነቀይ እዚ ቀዲምና ክንፈልጦ ዝግባእና ትምህርቲ እኳ እዚ ኣብ ቤተ ክርስቲያን ክስበኸልና ክንመሃሮ ዝግባእና እንዳበልኩ ብብዙሕ እናተደነቕኩ ዝመሃሮ ግን ምረፅ እንተላኢልክኒ ሄርሜኔቲክስ ወይ ድማ ስነ ኣተረጓጉማ መጽሓፍ ቅዱስ ንምንታይ ከምኡ ኢለ መስለኪ ብዙሕ ግዜ ንመጽሓፍ ቅዱስ ከም ብልማድ ከም ቀዲሞም ዝጸንዑና ሰበኽቲ ብዝተርጎሞ ትርጉም ግን ድማ ብዘይ ኣግባብ ንትርጉሞ ኢና ከምኡ ንርድኦ ኢና ግን ድማ ከምኡ ክኾን ኣይግብኦን مش عودو بزحلو من قدينا أنا مصحف قدوس كان ببوز قبارنا ስለዚህ ንብሙሉ እቲ ዝተማሃርኩ ትምህርትታት ኣብ ግብሪ ንኸውዕሎ ወይ ድማ መጽሓፍ ቅዱስ ከም ብቦ ከለኹሲ ብትክክል ንኽርድኦ ካብ ዝገበረትና ሓንቲ ሄርሜኔቲክስ መስና ተራጓጉማ መጽሓፍ ቅዱስ እያ። ስለዚህ ንዓይ ከምኡ ዝምናቱ ሓደ ግዜ እቲ ዓይነት ልማድ ነይርኒ ወላ ኣነ ካብቲ ኣመጻጸና ክብል ከለኹ ገለ ጥቕሲ سحب بالكاس نبينا توتا كنا زجوب أيقونة تمليسكا كتردون كتمهارون كل خادن أزوي جيجان سعود أكيدان كم زخانة مش مرتان متحف كدوس كان بوقول لهوت مش أمل أخسي انتي كبليليو بتوم سبات أبجزيو لمن تاي تزاري بويد ما لمن تاي تصحفو إلى مش مرتان كرد كم زجباني تماهيره بدي حرية حجة أنا انتي مهارلو كبل زلنا معلتي سلازي إيشي اوكي حجي شو كورس نينا تماهرنا شو كورس بتعمي بدليتن بصبو كونتاتنا ودينا يو كاب شو دشتي خا بزح تتقيمه مالتي ابت تمهرنا يو تمرتي ولا حد زي يتقم ነገር አይነበረን بتعمي خا كلن كورسات كا ብዙሕ ፍልጠት ረኺብና ኢና ማለት ምክንያቱስ ሓንቲ ፒክየርካ ስለ ተዛረብ ዘለኻ ተኻል ኣይጠቅም ማለት ኣይኮነ ወይ ካብኡ ዝኾነ ኣይተጠቀምኩን ማለት ኣይኮነን ስታይ ክገብር ስለ ደለ ተረድያትን ግን ካብኡ ናውኻ ስታይ ትገብሮ ትመርፆ ነገር ክህሉ ይኽእል እዩ ኤግዛምፕል ኣብቲ ተምሃርናዮ ኮርሳት ሰረተ እግዚአብሔር ኣሎ ሰረተ መንፈስ ቅዱስ ኣሎ ሰረተ ክርስቶስ ኣሎ ሰለስተ እዚ ክተበላልጾና ይትኽእል ሰለስተ ኣምላኽ እዮም ግን ካብኡ ናው ንዓኻ ምሻለ ሰብ ስለ ዝፈላለ ካብ ሰረተ እግዚአብሔር ሰረተ ክርስቶስ መሲጣት ከተማሃራት ኸሊኻ ብኾሚና ሕጅቲ ምርጫ ዝኾነ እንበር ኩሉ ብጣዕሚ ስለ እግዚአብሔር ስለ ዕላሙ ኻናብ ሓደ ዝኸይ ስለ ዝኾነ ዘይጠቅም ነገር የብሉን እና ካብ ኩሉ ተጠቂመ ኣነ ደስ በለትን ኸኣ መጀመርያ ዝተማሃርና ያውን ብጣዕሚ ደስ ኢላትን ዝተማሃርኳ ቸርች ሂስትሪ ወይ ከዓ ታሪኽ ቤተ ክርስቲያን ትብል መጽሓፍ እያ ንሳ ብጣዕሚ ደስ በለትኒ ንምንታይ እያ እቲ ኣመጻጽኣ ክፈልጦ ድሌት ስለ ዝነበረኒ ማለት እዩ ኣነ ክርስቲያን ኣብ ዝኾን ኩሉ ጎይታ ተቐቢለ ክርስቲያን ኣብ ዝኾን ኩሉ ከመይ ይመጽእ እቲ ክርስትና ኣበይ ጀሚሩ ወይ በዓል ምንታይ ዓይነት መስዋዕቲ ከፊሎምሉ ይፈልጥ ኣይነበርኩን ሕጂ ብኸመይ እታ ንዓይ ክትምስጠኒ ዝኽኣለት ማለት እዩ ነቲ ዝሓለፈ ብምርኣይካ ኢኻ ስኻ እንታይ ትገብር ሓይሊ ትውስኽ ማለት እዩ ኦኬ ለካ ከምዚ ዓይነት ዋጋ ዝተኸፍሎ ኣነ ከመይ ምንታይ ክገብር ኣለኒ እንታይ ክገብር ዘለኒ ምክንያቱ سقيلة زرخو لك سقيلة زرخو كوا بوتا يكون زوجات دياس أنا أبدي دون خبلت مالي تخاف الواقع زبلي كله كبريديت أملاك أنتو خنا جن كنت عينة تقدر لحالي في الطريق مالتي نسخاش عندي أخذ حالي أخذ عدا نسخاك عايز أنا جرزيا حدا نجر عميت كات حلا فاهم خان كي أخذ رد مالتي زخان عميت كان هتزمت الجنريشن تأخذ تكبر أرأي أخوي كان يمحلف عمي خاتت الرمالتي بخوم يحد تا مسحف كمرت هذا خالكو الحركة دليل كان يرنم هناتو تحس كاي يقول لك أمنسي كابي تبغيسو أنت هي علامه نبي كتخيل لها متصور زخانة شفت تحس لازلك نتي إذا حتى كسب ونسلت تحس كاي يقول لك حق إذا حتى كسب مولو زخانة حدا شفت ظلوا حساب كتقرب سلازلك نتي تاريخ بيت خرشان تبل ولا بقولي ونكفلت حركة سلازنبر إني مثلاً تعمي دسيل إني نسخة بخومي أخمر تأخي لمبر تشوف بيشو كورس كلنا أملاك زقربين بزعب أملاك بزح فلترة زقسمنا ليه يا بتعمي دس يبل نمنتهي خمزي لحتىكم of course كنت قدم زبالك أب نجارة سنة ملوكات تيولوجي ويكا تيولوجي
حدا كاب حدا بليتكا كتري تخلني هم هنا كله زتاكم حجي كاب زين أربعتهم بزازركم من حنتو تتبونا أنا هو تساكن مهناتو ماتي أربعتين كلن دفتوا الكورس إني رنكم مهار كلهم جن even قالوا أبتيولوجي تمهار كلهم أنا حدا جزء ذكر مهارني عند تمهارنا إنجليش مدة تمهارنا سنين من تقوم قاس أبتيولوجي اللي لحديث جن ناتو زقون الزامل أو نتباين بسنة ساعتنا هنردو تي قام أزيو مينا يتساوتي مالت هجي كم زينا كنزارب كلنا جن حنت دمستتنا من تاي مسيتاتنا انتي كبقات مهارنا كنزارب كلنا ها نتعذبتنا اوكي انا مقص لي تاريخ بتخرستين كفلت دلي نو انا ما هاف تو نو بقى بايبلي كميير اخترغم علني كميير يخن ببدلن خفلت علن سيزي كمهار علني زبل عينت مينتاليتي ويكا امورون مفتاري اذا حتى بخماري بها مالتي I hope طبعاً تمرت جزء كله كميلة أتنافتن دمة عامتاتكم بزوج كتم مهاريهم إلى حسب اسكي قدم اسم مهاراتكم نزار باللازم برتال استغل لكم أما نحن نتصب بزوج حسب تيولوجي ستمهر كاتدر رأي خاص بالعينة أحباء يعلمه أنا أخو ابن منير أقدم كم مهاري مسبل كسوي بقى هدركي أخزبل مسابقات نيرو كم تمهارو تيولوجي بمهاركم من تسوي هوسكم كم يعلو دوسكي زدرا قصت لنا أنا دري الله يباركا أي أنا لم الله تمنفساوي هوتكم كما يالله تيرج بمهاركم عن منفساوي هوتكم أنت عينت لو طريقهم أو أنت منهم أو ألو تاوي مهنات أبزي كنزار بنوزل لنا حق أن يعمل رخي زي كم زي مش أبي هوتنا نيجاتيف زخون ويكا كسب زي نبرو نجار تسعي وها مس مهناتو كم زي زخونكم كم زي سلزقات أميل ناس كنزل عربالله بمن كجمر تقبله أنا دم واحد جمر الشيء هو أنتي بربص بزعبة تيولوجي كمو يبهاني استفعلاني تسمعها جن تزبل أكال جن كنري خلنا مبزحتي تيولوجي تمهير دي تمهير تاريخه مبزحتي كابتم تيولوجي استمهرس زي تمهرو زي بلو عتابات رئيتني بزح مالتي ነገር ግን እቲ ትመሃሮ ቲኦሎጂ ዳዩ ኣየናይ ቲኦሎጂ ከቅድመ መምሃር ካበየናይ ቲኦሎጂ በየናይ ኮሌጅ ከም ትመሃር ዳዩ ፈሊጥካ ትመሃር ዘለካ እምበር ማለት ኩሉ ቲኦሎጂ ጥዑይ ማለት ኣይኮነን ኩሉ ጥዑይ ኣይንብሎና ምክንያቱ ኣብ ዙርያና ንሪኦ ስለ ዘለና ብዙሕ ጥዕና ዘይብሉ ቲኦሎጂ ንብዙሓት ናብ ካሊእ ዝመርሕ ቲኦሎጂ እውን ስለ ዘሎ ማለት እዩ ነገር ግን ኣብዚ ሕጂ ንሕና ዝተምሃርናዮ بيت البايبل سكول لابو كنزارم تخوينا جن أب كل أنا وصيخة براي قدركم أب أقول قلتي وصيخة أب الرادة داي وصيخة أب مصحف قدس أبزلني أب مصنعتي خنا أب ممرمر وصيخة نايت صلت قلبتي ونوصيخه مهنياتو تزمهرك أكل ونوصان سلزخون ماتي مهنياتو تيم ممهرنا أنت بزقات عمزك مسجنا منزدني أزيوم ناي صلت سباتيم ناي صلت جيزيتاتو نيرنا بفلاي بقلقلق جيز كساب لعلي 4 دقائق حدا ساعات لعلي وخيمان كل 9 ساعات نهال تبرد لعل حدا ساعات صلت صلينا ناب ستايز نحلفون بجيزيتات نيرنا نوحز بلا صلتس جيزيتات نيرنا ما سلازي أحصل كابولات تعدل كمتان زي محواتيكو أب ستايس وسي خمبر أي جودلكم وزحت حواتونا أبو جودلنا زبلون وسي خمبر جودلنا زبلون ونكسر حجة يرخفكم. دابنا بحكمت. كلنا أملاخ يخون كم زحاوي خلاص أنا حي بتستمرت موسادي وين كا بتستمركو تيولوجي مالتيو أما منفساوي هوتي بتعمل أنا كسيبلي يزول مالتيو. مخنياتو أتمنى منفساوي هوت كل جزء بدرجة بجدة تخوض المجدل لمالتيو. مسوقها مسفلت عند وصك مسقط كاي تناي منفساوي هوت كها عند عبين عند وصك زغي أنا بس تماركو تمرت مالتي بيز كوليج مالتي بتعمل أتمنى منفساوي هوت بتعمل زوجة الكو زي كونس بتعمل عند وصك خير الخير بالمالتي. أجي خمسة عقدنا هم لوس أنا ماسك قدامي عمتنا يو. أبزمت خا كابز بزبالة خا نوصخنا خم خير كاي أمن أنا بنعتي مالتي أمن مالتي سلازي تمرتي أنا منفسه هوتنا بتعمل أنا وصيخ لي بال بزنا برني كم زحوا خلص أنا أبتناي بايبل متنا أخوين أب مثل هي خونا أب زخون استفعل لي عينت أبتناي منفسه نجارات ناسي أنا بتعمل وصيخ بتعمل تقييمني بالمالتي سلازي
እዚያስ ብጣዕሚ እያ እሺ ባይክ መጽእ እስኪ ብመምሃርኪ استسمعك شخمي مش حد ጊዜ ነቲ ዘለና ነገር ዋጉ ብዘይ ምፍላጥና ሸለል ንብሎ ነገር አሎ ምስተማሃርና ምስፈልጥና ዋጉ ማዕረኽ እንደይ ክቡር ምዃኑ ድስማዓና ነገር አለሞ ቴክኖሎጂ በመምሃርኪ استسمعك شخم ሎዶ እንታይ እሱ ታሓቱ ካላጽን ወዲ ሃሪና ተከለው ዝምልስ ትክቱስ የተለየ ነገር አሎ አሎ اوكي بتمرتي سنا ملوكت اتي دحر ممهاريتي ويون جنا قصادي في زلو كمهاري لخاب زجمر نغزابير صبو غير خفلتو جميره مش املاح كوا تفليطو تزي تود ግን ደሞ አብትዝ ነበር እንፈልጣት አዚ ወሲኻ ማለት እዩ እንጂ ናምላኽ መመሊስካ ብዝፈለጥ ከመጠን ንእግዚአብሔር አዚ ኻይኻ ትፈርሆ አምላኽና ድማ ክፈራህ ዘለዎ አምላኽ ሓደ ነገር በቃ እዚ ነገር ዚ አብ ህይወቴ ወሲኹ ናምላኽ ትፈርሆ ንምግልጋል ከም ትቀዲምካ እንጂ ሓደ ጊዜ ብስምዒት ዝመስል ተኸዶ ወይ ድማ ቃል አምላኽ አልዕላ ቢልካ በዘፈቀደ በሐቅ ዲኹም እውን ከረጋገጽካ ወይ በሐቅ ጽቡ ጌርካ ከይፈለጥካ ቃል አምላኽ ትዛረብ እዚ ነገር ዚ እንታይ ዝገብር አብ ህይወትካ እንዳቀነሰ ይኸይድ በሐቂ زاربوس كم حساب أملاخ زاربو دلوس كم قال እግዚአብሔር كون الله زبل ጥንቃቀት ወስኽ كم ودما ስኻብ ህይወት ከዝወስኽ ከኖ ነገር ስለዘሎ ንካሎት ኣብ ዙርያ ካለው ሰባት ድማ ምሽ ማሩ ከም ዘለዎም ሞቲቬት ትገብሮም ናይ ወሐቂ ምሽ ክትሪኦም ከለኻስ በቲ አምላኽ ዝጥምቶም በቲ አምላኽ ዝፈልጦም ክትፈልጦም ትጅምር ተገና ድማ አምላኽ ከተገልግሎ ከም ዘለካ ከተገልግሎ ከለኻ ድማ ብስምዒት ወይ ድማ ስቂልካ በቅና ዘይኮነ ሲና ወሐቂ ነተገልግሎ አምላኽ ክትፈልጦ ከም ዘለካን ተረድዩ ማለት በጣም ደስ ብል መልሲ ተባረኺ እስኪ መራና ባሃክ መጽእ ኦኬ حراي እዚህ ትምህርት በመማራሲ ዝተሰማዓኒ ሸኽም ምሽላብ አለው ይብርግጽ አለው ምክንያቱ ሰብ ሓደ ፍልጠት ክውስኽ ከሎ ብዛዕባ እቲ ዝፈለጦ ፍልጠት ሓላፍነት ናይ ሙሳድ ሓላፍነት አለው ማለት እዩ ምክንያቱ ዘይነበረካ ነገር ናባኻ ምስ መጸ ንሱ ኣብ ህይወትካ ከመይ ተመሓድሮ እዩ ዝኾነ ነገር ንምውሳኽ ኢና ንምሃር ዘለና እንተ ዳ ወሲኽካ ሽዑ እቲ ዝወሰኽካዮ ነገር ሓደ ዝኾነ ሓደ ሰብ ዝኾነ ፍልጠት ክቀስም ከሎ ንዑ ምስ ቀሰም ኣብኡ ኣይተርፍን ናብ ዝሓል እስኻ እንተ ዳ ተጠቂምካ ክትቆም ዘለዎም ሰባት እውን ትርኢኻ ምሻሎ ኣነ እንተ ዳ እቲ ዝምሃሮ ዘለኹ ትምህርቲ ጠቒምንሲ ብድሕሪኻ ዘይምሃር ዘሎ ሰብ ክትርኢ ከለኻ ሸኽም ይኾነካ ማለት እዩ ክምሃር ኣለዎ ትብል ምክንያቱ ንዓኻ እንታይ ጌርካ ኣሎ ኦልሬዲ ኣብነት ኮይንካ ስኻ ስለ ዘለኻ ዘይጠቅም ነገር ንሰብ ኣይትምነ የሉን ኢኻ ግን ስኻ ካብ ተጠቒምካ እቲ ዘሎ ዝመጽእ ሰብ እንታይ ገብር ኣለዎ ክምሃር ኣለዎ ትብል ብዓብይ ከዓ ትፍልጠት ስለ እግዚአብሔር እንጂ ስለ እግዚአብሔር ያን ዛረብ ዘለና ብዛዕባ እግዚአብሔር ብዝፈለጥካዮ መጠን ኣብ እግዚአብሔር ዘለካ ህይወት እንዳተሰኻኸለ እዩ ዝመጽእ እዚ ናይ ህይወትካ ዓላማኻሲ ህይወትካ ኣብ መማዓልስ እንዳወሰንካ ኢኻ ናብ እግዚአብሔር ክትቀርብ ከም ዘለካ ካብ ዝዓቢ ጾርካ እየለን ማለት እዩ ኩሉ ግዜ ንኣምላኽ ፍልጠት ብዝወስኽካዮ ኣምላኽ ሓድሽ ስለ ዝኾነ ኩሉ ግዜ መዓልታዊ ኢና ንፈልጦ ከምቲ ዝበልሰስ ተበጽሒውካ ዘይውዳእ እንተኾነሲ ግን መዓልታዊ ኢና ንፈልጦ ኣምላኽ ኩሉ ግዜ ንፈልጦ ኢና ተጸውዒና ስለዚ ኣብ በት ትምህርቲ ብዝተምሃርካዮ መጠን ናብ ኣምላኽ እንዳቀረብካ ብዝቀረብካ መጠን ህይወትካ ድማ ንኣምላኽ እንዳወፈኻ ናይ ምኻድ ሸኽም ኣሎ ማለት እዩ ስለዚ ብሕጽር ዝበለ ገልጻት ኮይነ ነቲ ዝረኸብካዮ ፍልጠት ሓላፍነት ናይ ሙሰድ ሓላፍነት ኣለካ ማለት እዩ በጣም ደስ ብል ቲንኪ ተባረኽ ዳኒ ከም ሕብረተሰብ ኩና ማኸ ዝተሰማዓካ ነገር የለን ዝተሰማዓካ ሸኽሚ ክብርና ኣምላኽ ይኹን ከምዛ ቀደም ክዝበልክያ ኣብ ብሕብረታ ኩናማ ማለት ኣብ ቋንቋይ ማለት እዩ ብጣዕሚ ሸኽሚ ኣለኒ ይብል ማለት እዩ ከም ኣብና ክዛረብ ከለኹ ሓደ ኣብ ቋንቋና ተኾነ ሕፅረት ናይ ትምህርቲ ኣለና ብዝተፈላለየ ሕፅረት ናይ ታሽሙ ኣለና ማለት እዩ أجمس حترتنا ممهر نايت مرتي نايت كولجات زلنا مستناي أنقا زي مخال قال ملاخا بتعمي بتنايت مرتين وين كبتناي فلتك بتعمي أبدحريتنا زلنا يا خبل زل دل مارت بناتي ما تقولون كله مالتي
ስለዚህ ኣነ በተስተማርኮ ትምህርቲ በተዝፈለጥኮ ፍልጠት ልክ ኣብቲ ሕብረተሰበይ ልክ እዚ ነገራት ጎደሎ ስለ ዘሎ እንካ እቲ ትምህርቲ ነገራት ወይ እንካ እቲ ኮሌጅ ደይም ስታፍ ኣብ ዝኾነ ነገራት ኣብ ድሕሪት ስለ ዘለና በተስተማርኮ ትምህርቲ ማለት ኣነ ልክ ብጣዕሚ ሸኽሚ የለኒ ማለት እዩ ልክ በታ ኣነ ኣብቲ በፃሕኮ ኣነ ደረጃ በፃሕኮ ደረጃ ልክ ሰሙንኩም ኣብ ክበፅሑ ይደልየ ማለት እዩ ልክ ኣነ ከምቲ ዝተረዳእኒ ልክ ሰሙንኩም ክርድኦም ብጣዕሚ ሸኽሚ ኣለኒ ይብል ማለት እዩ ስለዚ ኣብቲ ሕብረተሰብና ልክ ከምዛ ቀዲሙ ክገልፆ ፀናሕኩ ልክ ከምዛ ዓይነት ታሽሙ ከምዛ ዓይነት ደረጃ ስለ ዘለና ሸኽሚ ብጣዕሚ ዘለና ይብል ማለት እዩ በተስተማርኮ ኸ ብጣዕሚ ኣዋይ ከተረዳ ይኮነ ንዝመፅ ወለዶን ክሳገር ይብል ማለት እዩ ከምዛ ዓይነት ሸኽሚ ኣለኒ ይብል ማለት ኣብቲ ሕብረተሰበይ بتعم دس بالشهم خا أفر تغير فريخا فريق كنريو ناكلاتنا تمنيتي اسكي بهبلهم كتصوت للنجاح رايت صبو أنا كم زي أولس ولا سنتاي جور الكمال كندس كن يقن الكمال لخير ماتي تاينير كندس كن ينير سلازي حجي أنا نعايز اسمع عن الشيخ من تلنتاي already زي كندس كن يمعنا ماتي مهنياتو زي قال أملاك زي تيولوجي خمت عن توزون له سنة ملكوتي بزعبا إجزابير بزعبا مصحف قدس يخاطر صنع قال أملاك أبس فلت كلمة برهاني مهنياتو نعيننا برهاني نقرنا خمن قدي قال أملاك مالتي سلازم بار زي أب حبرة السبنا أبانا خاب أم مبزحتي وهزب أملاك انتاي تري اللي خا حسرت قال أملاك ودما واحد فلتت قال أملاك تري اللي خا في الليل لومي تي مصحف قدسون من باب بوزح زح دخامات زرائي اللي زلني تي مصحف قدسون من باب مصحف قدس تجددس 4 عامات سي حدا غيزي كودا زغبوس مبزحتي تزبع من خلاص زي ودا يبزح زو بعبيو نابزي توقيع ترخبتنا من باب نجرنا مالتي كوم وانت ناي تمرتخا معناتهم تنبب تعين كان حتمهار كان دغنا اتناي تمرتي ستايناون ازيو كزتوقع وين سلازرخبوا سلازي انتاي كبل زدني ازي قال زي برهان سلازخون ازي برهان زي اب نفسه كفنا كبر معناتهم بزفلطنا لمطن እንዳበረልና خايديو بزبرهالنا متنكا نغزابير كانتا እንዳገበርና ይሁን ከይና ማለት እንዳፈለጥናዮ ንግዚኣብሔር ብዝፈለጥና ለመጠንካ ናብ እግዚአብሔርና እንታይ ንገብር ዘለና መንገድና መስ እግዚአብሔርና ነቅንዕ ዘለና ማለት ስለዚ ባር እዚ ሸኽም እዚ ኣነ ኩሉ ሰብ እንታይ ንክገብር ቃል ኣምላኽ ክመሃር ኦሬዲ ስነ መለኮት ከጽንዕ ብኡ መጠን ብኡ ሓሊፉ ድማ ንግዚአብሔር ተሕገብሮ ክፈልጦን ክቀርቦን ማለት እዩ ስለዚ ንግዚአብሔር ንፍለጦ كن فلت أدمان تاين قرر قال أملاح سلازي إذا كان إذا نجرزي أنا نهزبيسي الشخم زاد النزق أنا علق نسزي دس بالش تباركوا كلاتكم أوشتكم زلوا شخمي نفرة أيو فرهم فاريو كنريوه ناي كلاتنا من يوتي مالتي اسكي نفتات وصل حتى يخيمو دان نيورد حتى زيات ملسوا لهم زنبركم نايت مرتجيزي أب بيتل بايبل كوليج ويك أب بي بي سي زنبركم نايت مرتجيزي بحث أرتك على تسكي قلت لي زمتهم من قد نايت مرت من قد خمين يرو مسنا مهارنكم زنبركم ركب كم يمثل نيرو مسنا مهارو زنبركم اسكي كم يمثل نيرو تجيزيتي أزيد السبب كزي نيرنا بزيكاتي نوستو زنبرنا فلتات مس أزيوم بلوتات دس بلو ممهاران تلالينا كومو دما مس ممهارتنا مس أحوات مالتي بعبي دما تمهاراي مصحف قدوس كوينكا كيدكا تمهار بجزا دما ويسرح أسايمنت لك وي دما زتصنع لك معلتات كاسي سلا እግዚአብሔር ንምፍላጥ ስለ ቃል ኣምላኽ ንከተጽንዕኻ ብዙሕ ግዜ ኻ ትሕልፎ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ምበልኮ መሲልኪ ክሳራ ዘይብሉ ክቡር ግዜ ምበልኮ በጣም ደስ ብላ አገላለጽ ወዲክ ባሕጻር ቃጥሽ ዳኒ كلنا أملاك يخون بتعمل دس زبل جزينا حليفنا أنا بناتي فرين كله بتعمل دس اللي نتجزيه مالتي ومكان بتقدمي جمرت عن جمرن كلنا أبصمر سحنت جزيه مسؤولون كم سلمت حنت جزيه خوينو وكلت معلتي سلسة معلت زي جورنا إلي أنا بناتي مالتي أجي كم كل كله عادي ما محواتي تنستمهارون نيرم تجزيه منكم كنت كم كله أبصمر حنت جزيه
قد حركة أنتي ريه تمسحفتي نمهارو وين كستمهارو مسحفتي بخم وعب سمون حنتك زي تمهيركا أبشد الشورحي وعب حارة ورحن سلسة سمونن أبشد الشو سمون مالتي يودا حنت بصحف شغلة أبشد الشو سمون زودا مسحفتي كونه سلام أنت عب حنت سمون كنت سلسة زي جورو أيلي مالتي نعطي مالتي جن أبتت مرتي بخمس رزمات أنا بتعمي تقييم لا مالتي تا جزية مالتي تازنا برت إن تمرتي بتعمي أنت مع كيف القوى دي بتعمي بصبغ في تقييم لا برت تا جزية مالتي بتعمل السؤال اسكيم نبغاك مرة هاي تيولوجي بممهاري ወይ ቴዎሎጂ መምሃሪሲ ንጻውዒቴ ማዕረኽ እንድጽልዋሉ ወይልካ ማዕረኽ እንድጽልዋሉ ትብል ንጻውዒትካ كل سبت وعيمش نتوعي خاص معرخ ندي تيولوجي بممهار كاسي معرخ ندي تلوالو ويلك تحسب كجمر كله عبي تلوالو لخجمر دالي مخنياتو حدا خافت تصوعتنا يسولا تتصوعنا له زلنا تتصوعنا له زلنا علامه نمعبينا اتينا يستمر بركال دايركشن محاس يكون مجمريا كل كم تزبرك نس كل سب صوع عندي نزا صوع زي انا معباي بتا تصوع الا زلو صوعو دما انا بእግዚአብሔር نمقرابي اتا علامه انا يسمى اتا علامه انا حدا امان مالك ስለዚህ انا ابت زلنا صوع ابت املاح صوع نصوع እዚ ትምርት እዚ ክወስኽ ከሎ ሓደ ንጽዋዕ ኸጽቡቕ ጌርካ ከተለልዮም ክትፈልጦን እዩ ዝገብረካ ምክንያቱ ተጻዊዕኻ ከለኻውን ጽዋዕኻ ዘይምፍላጥውን ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ትምርት እዚ ክማሃር ከለኹ ኣነ እንታይ ዓይነት ጻውዒት ከም ጽዋዕን እግዚኣብሔር እንታይ ዓይነት ክቡር ጽዋዕ ጳውሎስ ክዛረብ ከሎ ብዙሕ ግዜ ዝብሎ ነገር ኣሎ ጻውዒትኩም ጻውዒት ቶም ሰብ ዝልኸሎም ዘሎ ማሕበራት እንታይ ዓይነት ጻውዒት ተጻዊዖም ከም ዘሎ ኣብ ጻውዒትካ ትኹረት ብዝገበርካ ኢኻ ተዓቢ ጻውዒት እግዚኣብሔር ማዕረኽ እንደ ዓቢ ምዃኑ ብዘስተውዓል ከለኻ ተዓቢ ጻውዒት እግዚኣብሔር ከምኒ ሸይ ትሪኦ ትኾንካ ከዓ ኩሉ ግዜ ንክርስትና እንታይ ክትገብሮ ሸለል እናበልካ ኢኻ ትመጽእ ስለዚ ሰብ ንጻውዒት እዩ ዝነብር ማለት እዩ ኣነ ድማ እዚ እግዚኣብሔር ዝጸዋዕኒ ጻውዒት ማዕረኽ እንደ ክቡር ምዃኑ معرخ نديك واقع هوتيس نت صوعية كخفلا زل خمسة لين يتردي مالك كم تقدم زبالكو بحجي بزح صبين نهجر بحجي بزح كوسري لذا حسب مهنياتو قدام عام التمهاري كساب زحجي زي ما صخوخا صب طعم صب قيمة زلوا أب صوعيتك عبيد صلوا غيره أنا صلوا نزبل دما تصوعيتي سمع عرخ نديك كور صوعيت مهانو فليته واقع وقت فلتخي واقع وقت فلتخي إلى مالك لا بيرستعين صوعيت لك أنا زله هو صوعيت بزحت فلتا سبا زي رخو صوعيت مهاني فليته سلازي بزوي بدعم دس بالمسيو متصوعيت كواق ومفلاتو نعو خا نتنات كتصوعيت معرخ ندي كبور مهان دحر فليتك كبور زخونه واقع تخفل اللي خا سلازي بدعم دس بال اقللت حاجريت كيردينا باخيك متصسك ابصوعيت كان تايصلوالو نزلسي كلاتنا كريستيانات بكريستوس يسوع تينا كوينا تتصوعينا صوعاتنا ابستفلالين ياغلغلوت بوتا ግን ክንህሉ ንኸሪና እንጂ ምምሃር ቤትምርቲስ ነው ሞለኮት ግን ናብ ሓደ ዝተወሰነ ጻውዕ ደሎ ሰብ ጥራይ ዝምልከት ወይ ድማ ዝሕግዝና ይኮነን ምናልባት ንመምህር ጥራይ ዝሕግዝ ወይ ድማ ንኻልእ ጥራይ አገልጋል ጥራይ ዝሕግዝ ደይኮነሲ ንነፍስ ወከፍ ዝተጸውዐ በክርስቶስ ኢየሱስ እንታይ ዝገብሩ ይዝሕግዙ ምክንያቱን አምላክ ከተገልግሉ ተዳ ኮይንካ እና ተገልግሉ አምላክ እስከተፈልጦ ለካ እንደሹ አነ እንታይ ለይ ዝሐስብ እዚ ንሕና ኣብ ቤትምርቲስ ነው ሞለኮት እንወስዶ ዝበዝሕ ኮርሳት ቤተ ክርስቲያን ተዓጢቃ ክትምህሮ ዝግባአ ትምህርትታቲና እሱ ስለዘይ ረኸብና ኢና ከና ኣብ ኮሌጃት እንመሃሮ ዘለና እምበሪ ንሓደ ዝተፈለየ ሰብ ኣይኮነን እቲ ትምህርቲ ማለት እዩ ንኣብነት ገለ ካብቲ እንወስዶ ኮርሳት ቋንቋ ንምሃሪና ሰዋሱ ሓደ ዘማራይ እንተዳ ሰዋሱ በአግባቡ ፈሊጡ እዩ ነቲ ሕብረተሰቡ ድማ በአግባቡ ዝጠቅምን ንኣምላኽ ድማ ንኣምልኾ ዝኸውንን ጽፉፍ መዝሙር ከዳሉ ዝኽእል ሓደ ጸሓፊ እንድሕር ኣሰዋስብ ጽቡቕ ጌሩ ፈሊጡ ኣዝዩ ጥዑይ ዝኾነ ሓሳብ ክሕልፍ ይኽእል ከምኡ ድማ ንኣብነት ነገረ ክርስቶስ ንማር ነገረ መንፈስ ቅዱስ ነገረ እግዚኣብሔር እዚ ነገር እዚ ሲ ኣዝዩ ኣብ ኩሉ ዓይነት ኣገልግሎት ዘሎ መምህር በልዮ ሰባኺ በልዮ ዲያቆን በልዮ ብምሉእ እንታይ ክገብሮ ዝግብኦ እዩ ክፈልጦ ዝግብኦ እዩ ስለዚ ንሰብ ኣብ ጽውዑ እንታይ ዝውስኸሉ እንተዳ ኢልካ ሓቲትክኒ ናይ ዋሓቂ
ኣምላኽ ዝደልዮ ዓይነት ኣገልግሎት እግዚኣብሔር ዝጠልቦ ዓይነት ኣገልግሎት ንኸገልግል ብኣግባቡ ድማ እታ ዝተዋህባ ህይወት ንኽነብራ ያትሕግሶ ኣነ ብዚ ሓሳብ እዚ እንታይ ዝብል ሓሳብ ኣለኒ ብርግፅ እዚ ኩሉ ፃውዒት ዘለዎ ሰብ ክመሃሮ ዘለዎ ኢለ ዝኣምን ማለት እዩ ብርግፅ ከዓ እንተ ከምቲ ክብልዎ ፀንሑ ኩሉ ሰብ ከዓ ፃውዒት ዘይብሉ ሰብ የለን ፃውዒቱ ከለልጥ ጥራይ ዘለዎ እምበር ዘይተፀውዐ ወይ ድማ ፃውዒት ዘይብሉ ሰብ ኣሎ ኢለ ኣይብልን ማለት እዩ ኩሉስ ፅውዕ እዩ ግን ኩሉ ፅውዕ ከዓ እንታይ ክገብሮ ዘለዎ ክመሃሮን ወይ ድማ ክፈልጦን ዘለዎ ነገር ኣለዎ እዚ ከዓ ብዛዕባ መፅሓፍ ቅዱስ እዩ ብዛዕባ መፅሓፍ ቅዱስ ከዓ እንታይ ስነ መለኮት እንታይ ዝገብር ማለት እዩ ብዛዕባ መፅሓፍ ቅዱስ ዝምህረካ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰብ ፃውዒቱ ዝፈለጠ ሰብ እዚ ፍልጠት ዝክፈልጦ ኣለዎ እዚ ፍልጠት ዝፈለጠ ሰብ ከዓ ብትክክል ከዓ ንባዕሉ ዓጢቑ እንታይ ክገብር ይኽእል እዩ ንብዙሓት ትውልዲ ክዕጥቕ ይኽእል እዩ ብዙሕ ግዜ ተሽግርና ግን እንታይ ፃውዒት ኣለና ነቲ ፃውዒትና ግን እንታይ ንገብሮን ኢና ኣይንፈልጦን ኢና ምክንያቱ ፃውዒትና እንታይ ቃል ኣምላኽ እንታይ እቲ ኣምላኽ ዝለኣኾስ ንሱ እንታይ ይዛረብ ኢሉ መፅሓፍ ቅዱስ ቃል ኣምላኽ እዩ ዝዛረብ ኢሉ ስለዚ ቃል ኣምላኽ ክንዛረብ ተኮይንና ግን ቃል ኣምላኽ ከዓ ክንፈልጥ ኣለና ነዚ ቃል ኣምላኽ እዚ ከዓ እንታይ ክንመሃር ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ፃውዒት ዘለዎስ ኩሉ እንታይ ክገብር ዘለዎ ክፈልጦ ዘለዎ ነገር ኢለ ክድምድሞ በጣም ደስ ብል ቅድም ክንጀምር ከለና የርዲ እንታይና ነራ ድመሰጠኩም ትምህርት ለአይና ይመስልኩሲ ኣነ ሄርሜኔቲክስ ኢላ ምክንያቱ ቅድመ ሕጅስ ሓንቲ ጠቕሲ መዚዝ ካናይ ምውፃእ ልማድ ነይሩ ንሞሱ ንኸወግድ ረሪኡኒ ኢላ ትነግረና ነራ እሞ እስኪ ቅድሚ ምምሃርኩም ዝነበረኩም ልምዲ ይኹን ኣረዳድኣ ይኹን ፍልጠት ይኹን ትምህርት ምስ ጀመርኩም ግን ደወገድኩምዎ ነገር ተሎ እስኪ ብዳኒ ባሃ ክጅምር ደወገድካዮ ነገር ተሎ ከምዚ ይርዳል በለትና ሕጅዛ ቀላል ትመስል ግን ብዙሕ ሰብ باكمهاري اسكي زودتكم وبقى سأن فلتته إذا زجبر نيرة إذا كنت خك لا يكون نيلكم زجرفكم هناك كبرنا أملاخ يخون أذا حتى زي أنا بدأت مرتزي مستمركم مالتي استيلوجي مسأتو خو استمركم أبتمرتي زوجتكم ونجرنا قال لي نحردها إليه كان معجز بزنابرني فلتت حدا انتينيرني منفس قدوس كم حيل إجزابير جري توصلوني إلى مالتي كم أملاخ ذيك ولا منفس قدوس كم حيل إجزابير جري دوزر بخمي أخذ فطني له جنا بسلام أنا كنت مستمر كوا جنا منفس قدوس نبعلو أملاخ كم مخانة بمفلاتي وين كان برنداي نازل نجار زي حق وقت كي لما تبيه وتاي حدا نجار زي خاف بزاف بتابع عن تمرتيز نبعلو thank you مرة نبغى أحمد زي تمرت زي بممهاري زوجر كون نجار أنت له مخنيات حدا نجار أنت أتيها حدا يوصيو ويدما تتو نجار مسس عن حكا سامع كون أنت له سامع أنت خوينه زيك توصل تخليها جن أنا حتصرف بلها قلت أتخوينه زي تمرت زي بمهاري زوجر كوا زي مفلاتي مالتي زي حدش فلتات بمتاوي زي مفلاتي أو جيدا مالتي سلازي بس تمرت زي نعي نفلتت نابع بيتي زمت عن نزوله مالتيو سلازي مش الله example زي كقولت أنا حسيب بتعمل عبي حسابي كوما عينت كم زي زوجت كوا الله كبلاك إني جن بزح زي فلت أزنور كنا جر حدش نجارات جن كفلت غيرني سلازي زي مفلات أو جديد تقول تغلي يا بحسير تعرفتي حساب نسأ زي مفلات أو جديد اللي إذا واو تمام بس بحبله ماشي أنا زوجت كوا نجارت أنت اللي أنتي بزح جزس كم ناتا الرأي نزي بلهم سبات أنتي توتال أب حد السحتات أب حد طفعت كم زلوا ز حسبوا التحساس باود ما زرد الرداد عن يرماتي سلزا أنا زوجت كوا نجارت اللي نسي مهنياتو أتي استاي ناتنا نسو بينا يريو أنا بينا يريو جن أيرا أخوان تاني تأنا زريو ويدماتي أنا زردو ترى إنتاي كوين سمعني نير تخشلني أخوين سمعني نير هجين أو آتي خامس راخا بكل ختم مهار كلها جن إنتاي أتي يوم سبعتون أباها هلا أمتاي مخان تفلت
بين عيني امرئ نقوم كنا كم زبل زلوا تفلت سلازي بفلتات نحدا نجار مدمدم تكتبوا كلخان بزي فلتات كتبوا كلخان بزي فلتات كتب نتوبة مدمدم تخلون داي كونين يترى كون يسترخ ودي قبل الحوكاس كونين يترى كون يسترخ مالتي بفلتات تجبر نجار جن انت كون انت يزخون هيوات المتهنات إن يزخون مالتي سلازي وقد كون نجار تليزي تملس يرتي أنا كقديمو كمو العيلة الكتانحي بعبيو تابيه وتي زوجت كون نجار تدا حليو قال أملاخ كبلو زي دليس زي مبال يو بتركل مصحف قدوس كردو كم زغباني تماهيره تي بزفقده زنبر اكايدا ወይ ድማ መጽሐፍ ቅዱስ ምትርጓም ድማ እሱ ገዲፈ በሐፈሻ ግን አባይ ጥራይ ደኮን ኮአነ ክብል ከም ዝቀዲሞም ሕዋቱን ከልዕልዎ ዝጸንሑ ሲ ምናልባት ኣብ ገሊኡ ቃል አምላኽ ወይ ድማ ክርስቲያናዊ ዝመስልና ትምህርቲ ግን ድማ ንፋቂ ዝኾነ ትምህርታት ሓዊፍና ኢና ንኸይድ ምናልባት ቅድሚኡ ከም ዓይነት ግንዛበ ዘይነበረ ነኸውን ይኽእል ግን ገለ ሰበኽ ትኽሰብክዎ ከለዉ ትኽክል መሲልና ትጸንሐ ወይ ድማ መሲልና ንኸይድ ዝነበርና ዓይነት ኣረዳድኣታት ኣለዉ ስነ መለኮት ድሕሪ ምምሃርካ ግና እንታይ ትገብርኒ ኢኻ ማለት እዩ እትፈላለዩ ኢኻ ስለዚ ከምዚ ዓይነት ነገራት ከሲበ كنت تخطلوا كاب سمعت رايكم كان أميني كتقبل تمزاسل قديمك أنت وين تايل كنير كسي سبسي سنو ملوك دحر ممهارو سي يدرق يزبل أبهالاتات ألو يلكنير كي هجي يدرق كويني كونن ግን እንታይ ይኮነን መሲልኪ ከምዚ ንቆልዓ ጽውጽዋይ ክንግሮ ኸለኻሲ እንታይ ዝገብሮ ያምነካይ ብንጹህ ልብስ ቂል ያምነካ ሞ ይስሐቅ ይሕጎሰልካ ንዓበይ ኸይድ ከሎ ግን እንታይ ዝገብረካ ቻሌንጅ ይገብረካ እዚስ ከመይ ልኽኸውን ኸ ወይ ድማ ጽውጽዋይ ትነግሮ ከም ዘለኻ ሓሲቡን ተረዲዩንሲ ይኸይድ ማለት እዩ ሕጂ ከምኡ ድማ ሓደ ክርስቲያን ክፈላል እንተርኣ ዘይጀሚሩ እንታይ ዝገብር ንዝተሰብከሉ ስብከታት የሰራስሮ እዩ እንታይ ይገብርኒ ኣይመምዮን ኣይፈላልዮን حسب سنة مولو كده حرم مهارو جن جلس بختي جيجاز هنا ويدو ما زي قال أملاخوي تمرتي زي كريستيان أو تمرتي كسب كخلوه زكو جيجاي ويدو ما تقصى العلم كزارة بخلوه زي كاب كونتكست وات أي زترجم زلا كاب كونتكست وات أي كم عينة مايند سب ناتري خيرموني ده حرواي داري وفراد هوينو قالي بالجن سب نحك أنت دعني ذكر آخر هاليو ويدما نوزكهم مالتي يكونن نبيل ترى هاليو سلزة دارق يكونن كم تقدم تعشي وسقيلو ويدما مسيلو بزي فلت أزخدو زنا برجن كم مخادع قاريزو سلزي سب تايزبل سب تيولوجي مستمهاري يدرق كم زي خوني كلا يكونن بفلتات بنوتشر من قدي برهان بزلو من قدي شخصي سلزي جمر واو بتعمل بس بال كابز نوح انترفيو ويكا كابز نوح على تزلونا بس مبلا لما عالت جنس تمدبلنا جيزي سلز آخره اسكي أمود أساك سبلو تدلي ناجر كتمسكنو تدلي أكلات تلو ممهرانكم بدحريت كوينهم بدقفهم دلو سبات عجهم دلهم دلو بلاس نيز بكتا تحلال فوت تدلي ناجر تلو بزعبا تيولوجي كتبلو تدلي ناجر تلو كوتاس أدلو خبركم مرة بقاها كجمر اوكي كبلوز دل ነገር እንተሎ መጀመሪያ ነዚ ዕድል እዚ ዘዳለው ነዚ ዝኮሌጅ እዚ ብቋንቋና ቋንቋ ትግርኛ ሙኻብዚ ኣብ ስደት ዘለናሉ ምክንያት እዚ ዘለናይ ቦታ ተዛራቢ ትግርኛ ኮነን በትግርኛ በተንሕና ንፈልጦ ቋንቋ ተዳሊ ኣብ ቦታና መጽዩ ኣብቲ ንዓና ዝቀርበና ቦታ እንዳመጹ እቲ ኮሌጅ ኣብ ብምትካል ኣስፋሕፊሑ ብዙሕ ሰብ ክጥቀም ምግባሩ ነዚ ኮሌጅ ቅድም ኩሉ ይኸመስግኖ ዝደሊ ማለት ኣብዚ ኮሌጅ ነትነት እንኳን ተዘይብልኩስ ነዚ ኮሌጅ ዝምልከቱ ኣካላት ኩሎም ከመስግኖም ፈትየ ምክንያቱ ብዙሕ ትውልድ ስለ ዝዓብይ ዘሎ በዚ ኮሌጅ ብዙሕ ሰብ ሲና ናብ ፍልጠት ስለ ዝዓቢ ዘሎ ከምቲ ንሰምዖ ዘለና ኩሉ ሰብ ካብዚ ኮሌጅ ይጥቀም ከም ዘሎ እዩ ዝምስክር ማለት እዩ ሶ ነዚ ኮሌጅ ኣዳልዮም ኣብዚ ዕድል ክኸፍቱ ዝኽኣሉ ሰባት بمجمرة كمسجونهم يدل مالتي بالحري دما أبز كولج مسارح تقينهم أبز كولج زي بستفعل عليه مسوات ده حلفو نعنا نبتزل لنا يبغى كسب ندامسو واجز خفول ممهران قالوا مالتي زم ممهران زي مكا بتخكلكم سجون زلهم مهناس لازم بقى مالتي نقولهم نتم أنا زرعهم زمهرون الممهراني بلبي خمس سجونهم زل مالتي مهناتو بزح واجا أمز خف لحدا أفتات ما دبرت لهم جزيء أمز جزيء حلف الكانيوم
تمعت ميسا يقبرون يوم تانا يتولج معلت بقى الله مالتي بخوم خاص خاقي تقرارتك نتي تمرت ختمهارو تخيل مالتي مهناتوس تفلت قال أطاخا يكونون كاب روحوا يم زمزو نحنا نبتدي روحوا كينا نخيل مهار مثلا السوم يقرب يا تو محبر زدالو تخلي زدالو كم زلوا خوين تمو مهار عندما قال ترانسبورت بمخساري من هذا خازم مصر مالت مسيو عفتنا على زتعملنا وتا ويدما سب قليلو كتقاموا لعب زخل بوتا اندمصو بتي بحصر زبلس بت زرعينا تكات ولا تم مهرانسي بتعمي خمس جنوم زلي مالتيو بمقصل بزعبه استمرت كخون كله استمرت حفشاوي بزح حساب كمهارو زلو تمرتي لي اذا حسب مالتي نسب زي ما حلالفو ملختي كم تقدمكم زبلكم ولا انا افتقدم تحت حتتكنا الى نيري نزخل نكولج سي بزح ريتوتات زهب سبالو حجي وين سب حدا ነገር ከይኮኖ ወይ ከይመጾ አይፎጠኒ ማለት እዩ ኮሙንተ ዝኸውን ነይሩ ኩል ሰብ ጎይታም ተቀበለ ነይሩ ኣብዚ መጺና ጎይታም ተቀበልና ኢስለ ጎይታ ተረዲና ምር ቅድሚው ብዙሕ ሰብ ብዝብሎ ብዙሕ ግዜ ነዛ መገድ ጎይታ ስንታ ገርና አይና አቢና ነርና አይና ማለት እዩ ምስ መጻና ግን ዛ መገድ እዚ ህይወት ምዃና ተረዲና ድማ ንኸተላለና ማለት እዩ ስለዚ እዚ ኮለዚ ድማ ከምቲ አልዕልኩ ነው ስለ ጻናሐከኔ ኮሌጅ በቃ ማነው ቴዎሎጂ ሲ يدرقيو ገለገለ ዝብላ ብዙሕ ራእያት ሰብሲ ካብ ርእሱ ክብገሳለዎ ይዝብላን በተራእያ ከንቀፍ ይብሉን ሓደ ነገር ንምፍላጥ ክፈርሕ ይብሉን ምሻሎ ሰብ ጀሚሩን ክገርፍ ይኽእል ኣነ ጀሚረ ምሽ ሪአዮ ስለጣዓመኒ ጽቡቕ ጥቃም ስለዘለሆንካ ይቀጽላለሁ ማለት እዩ ምክንያቱ ናይ ምግዳፍ መሰልካ ነይርኒ ማለት እዩ ስለዚህ ሰብ በቲ አራእያ ሰባት عندك حلفات دلنسب بتي الرعاية سبات بتي فيو ناي سباتسي كعنقف يبولون حدا ነገር ንምፍላጥ እንድሕሪት ክብል ይብሉን ይሪኦ ምክንያቱ ከመዛዝን ስለ ዝኽእል ሰብ ማለት ይሪኦ ምስቲ እናቱ ሒዝዎ ዘሎ ሓቂ ዝብሎ ሒዝዎ ዘሎ ዝኸረሉ ተኮይኑ ይቅጽሎ ማለት ስለዚ ኩሉ ሰብ ቶም በሰባት ብናይ ሪኢቶ ሰባት ዝዓንቀፉ ሰባት ከዓንቀፉ ከም ዘይብሎም ክነግሮም ዝደሊ ምክንያቱ ቶም ኣብዚ ኣቲና ዝተማርና ሰባት ዝራእና ንነግር ስለ ዘለና ማለት ስለዚ እዚ ትምህርቲ እዚ ኣዝዩ ጠቃሚ እዩ በዚ ድማ ብዙሓት ከዓቢ ኣለዎ ሚል ዝሓስባነ ብዙሕ ሰብ ከዓ ክጥቀመሉ ኣለዎ ማለት እዩ ቴንክ ዩ ባበሎ ኣነ እዚ ዝብሎ መወዳእታ ዘሕልፎ ኩሎም መራሕትን መምህራንን ናይ ባይብል ስኩል ኣምላኽኩም ይባርኩም ክብሎም ይደሊ ምክንያቱ ብጣዕሚ ኣዝዮም ዋጋ ዝኸፍልዎ ዘለዉ ነገር ኣምላኽ ይባርኩም ቀፂለ እንታይ ክሕልፍ ደሊ ኩሎም ኣገልገልትኻ تم استمهار قويتا يباركم تم زي تمهارها كم مهارن كمون نتي حزبون كم مهار كم زلوا كردون كبارات عون ملأختي كحل في دل ماتي مهنياتو بزح حزبي أملاك الله بزح زي تمهار كم مهار زقبوا الله بجزيون بتخكل تحقبر المتان كتقملو عبد سابا مقاماتها زي ترفو متان كتقملو سلازي ازي نساتهم اب مغسغاس انتي كغبر يبلون كحللو يبلون يبل سلازي كلهم تحقبرلو نزي كولجي ابزي سب نخم مهار بقانقو كمتي بتزردو قانقو سلازغونه تم مهرانون بت قانقو سلاز مهر وزلو سلازي ازي ملختي كحلف يدلي كالي كلهم بب ما يومكا نزي كولجي اب معباي نزي كولجي ام مدغافكا كساتفو ويدما كلهم كغلغلوخا ጻውዒት يقرب مالتي مخنياتو بزحات عقم زلوهم አለው ክጽሕፉ ዝኽእሉ ፋይናንሻል ክሕግዙ ዝኽእሉ ገለ ዝኽእሉ ምክንያቱ እዚኦም መምህራናሲ ዳርጋ ውሕድ ክፍሊት እዮም ዘገልግሉና ከመገልግሎት ስለ ዝቆጽርዎ እዩ እቲ ነቲ አው ዘመህርና እምበርቲ ሞያኦም ስካሊ ነገር ግን ኮሚል ነሰም ኮሚሎም ክርስትና ተረዲዎም ሱቂሎም ስለ ዘገልግሉ ግን ስክባሃሉ ወይ ድማ ባዕሎም ተመራሕትና እዚ ባይብል ስኩል ወንሰሙን ብዙሕ ነገር እዮም ዝሓልፉ ስለዚ ኩሉ እዛ ኮሌጅ ናይ ኩልና ኮሌጅ ምዃና ናይ ኩሉ ኮሌጅ ምዃና ተረዲኦም ንሳት ኩሉ በብሞያው እንተኸገብር ነዛ ኮሌጅ ኣብ ምዕባይ ክሰርሕ ኣለዎ ይብል ጎይታ ይባርኩም ባርኩም أنا بنجمرتا إذا أدري سلسابكمنا أخبركم كنا تمهارو إنا
زعدل ستهاوتنا thank you በመወጣል ከዚህ ዝደሊ ለዚህ ነገር ሲዘቃኒ እግዚአብሔር ከመስኩኑ ይደሊ ምክንያቱም ስለዚህ ደለኻ ጀሚርካ ትውደእ ማለት አይደለም አምላክ ስለዝረዳ አታካ ጀመርከ ትውደእ ማለት ነው አምላክ ይባረክ ያመስግና በመቀጠል ደግሞ ቤቴል ባይብል ኮሌጅ አዚ የመስግነው ቴንክ ዩ ብሎም ዘንድ ጊዜ ስለዝፈተቱና ባይ ሐቂ ባቢ ብዙሕ ረብሓ ንምርካብ ወይ ድማ ንካልእ ዘይኮነሲ ህዝብና ይርባሕ ህዝብና ይጠቀም ብዝብል ኣብ ከባቢና ኣብ ዝተዕመና እዚ ኮሌጅ እድል ስለዝሃበና ቴንክ ዩ ትብሎም ይፈቱ ብምቕፃል ድማ ከምኡ ኣነ ንኽመሃር ክልሻ ዝተባብዐኒ ኣብ ኮኒ ዝኾነ በዓል ቤት ድማ ከመስሎ ይደሊ መውዳእታ ከመሓላልፉ ዝደሊ ስነ መለኮት ኩላትና ክርስቲያናት ክንምሃሮ ሰረተ እምነትና ኣፀቢቕና ክንፈልጥ ይግባአና እዩ ኣብ ደገ ወፂና ምናልባት እምነትና ፈቲሽናሲ ምንፍቕና ዛ ዓይነቱ እምነት ሒዝና ክንፀንሕ ንኽእል ኢና ምክንያቱ ኣብ ገሊኡ ሰረተ እምነትና እውን ኣፅኒዕና ዘይንፈልጥ ሰባት ንርከብ ኢና ቤተ ክርስቲያን ስለዚ ኩሉ ሰብ ሓላፍነት ተሰሚዕዎ ስነ መለኮት ክምሃር ከምኡ ድማ ቤተ ክርስቲያን እዚ ነገር እዚ ኣዝያ ክትፀቕጠሉ በቦትኡ ዘለዉ ኣገልገልቲ ነዚ ነገር እዚ ፀቂጦም ንሶም ባዕሎም ተማሂሮም ንኻልኦም ድማ ንክምሃሩ ከተባብዑ ኣወንታዊ ዝኾነ መልሲ ክህቡ ሓደ ግዜ ኣብ ገለ መድረኻት ከምኡ ትሰሚዕ ኢኻ ከምዚ ትኾኑ ኢኹም ቴዎሎጂ ተማሂርና ኢልኩም ገለ ዝብል ዘይ ኣወንታዊ ዓይነት መልሲ ንሰሚዕ ኢና ኣብ ገለገለ መድረኻት ስለዚ ተምሃሮ ንክምሃሩ ንኸተባብዕዎም ይላቦ ስለዝሃብኩም ዳንደል ቴንክ ዩ ንሕና ነመስግን ዳኒ ግን ብኩናማ ክዛረብ ይድፈቅደልካ ብኩናማ መልእኽቲ ኣሕልፍ ትግርኛ ካብ ጀመርኩ ካብ ትግርኛ ክውድእ እምበር ክብርና ኣምላኽ ይኹን ኣዲመ ከም ዝኽብሎ ፀንሑ ኣሕዋተይ ናይዚ ቢቢሲ ኮሌጅ ማለት እዩ ብጣዕሚ ቴንኪ ክብሎም ብደለይ ማለት እዩ ምክንያቱ ከም ተቐዲምና ብሕቶታት ይኹን ብካልእ ነገራት ክንምልሶ ከም ቀዲምና ክንፀናሕናዮ በዚ ቢቢሲ ኮሌጅ ማለት ኣነ ብጣዕሚ ዝተጠቕምኩ ስለዝኾነ ብጣዕሚ ከመስግኖም ይደሊ ማለት እዩ ኣምላኽ ዘመኑ ይባረኽ ኣገልግሎቶም ይባረኽ ብዝኾነ ብዝተፈላለዩ ነገራቶም ኣምላኽ ይባርኩም ክብል ደሊ መቐፃል ድማ ነዞም መምህራንና ማለት እዩ ከምዛ ቀዲሞም ኣሕዋተይ ክብሎ ፀንሐ ብዝተፈላለዩ ነገራት ብጣዕሚ ኣነ ካብኦም ንዖም ክድን ከለኹ ካብኦም በቃ ገለ ነገር እየ ዝመሃር ነይረ ማለት እዩ ስለዚ ንዖም ከም ብጣዕሚ ተንኪ ክብሎም ደለ ማለት እዩ ኣብታ መጨረሻ ክብላ ዝደሊ እንታይ ምበልኩ ኣንቶኒዮም ኣቀዲሞም ካብ ምስ መምህራን ናይ ስፓዕሳሚ ቅሩብ ንዘራረብ ነርና ብዙሓት ኣለዉ ክመሃሩ ዝደልዩ ማለት እዩ ኣብዚ ኮሌጅ እዚ ክመሃሩ ዝደልዩ ግን ምስቲ ሕፅረት ናይ ቋንቋኻ ደይም ንክምሃሩ ዘይደፋፍኡ ነገራት ኣሎ ኢለ ኣንቶኒዮም ከማ ይዛረቡ ነይረ ፓስተር እሱኻ እንታይ ዝብል ሓሳብ ሂብኒ ብቋንቋኹም ተዝዳለኹ ከምዚ ዓይነት ኮሌጃት ወይንካ ብከምዚ ዓይነት ትምህርትታት ብቋንቋም ተዳልዩሲ ምስ ተምሃሩ ዶ ገለ ኢልኒ ክምሃሩ ብጣዕሚ ይደልዩ እንኳን ብኩናማ ኮይኑ ብትግርኛ ኮይኑ ከማን ክምሃሩ ደልዩ ግን ምስ ሕፅረት ናይ ቋንቋ ግን ንኸይምሃሩ ከምዚ ዓይነት ንክፅሕፉ ሰይዶ ይኽእሉ ምስማዕ ሰሚዑ ግን ክፅሕፉ ሰይዶ ምኽኣሎም ምንባብ ዘይምኽኣሎም ልክ ክምሃሩ ደልዩ ግን ብከምዚ ዓይነት ነገራትካ ንኸይምሃሩ ስለዘይብሉስ ብቋንቋና እንትዝዳለኹ ብጣዕሚ ኩሉ ሰብ ተማሂሩ እዚ ናይ መለኮት ስነ መለኮት ማለት ተማሂሩ ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሕ ኣለዎ ኢልና ክዘራርብ ፀኒሕና ስለዚ እዚ ትምህርቲ እዚ ብቋንቋና ተዳልዩ ኩሉ ሰብ ተማሂሩ ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሕ ይብል ማለት ኢላዎ ማለት እዩ ስለዚ እዚ ትምህርቲ እዚ ብጣዕሚ ጠቒሙኒ ይብል ስለዚ ኩሉ ሰብ ተማሂሩ ኣብ ዝለዓለ ደረጃ ኣብ ናይ መንፈሳዊ ህይወት ኣብ ዝለዓለ ደረጃ ንክበፅሕ ኢላቦ ይብል ማለት እዩ ቴንኪ እስኪ ሕፅር ኣቢልካ ኩናማ ደሰምዑ ኣሕዋትና ብዛዕባ እንታይ ከም ዝተምሃርካ ሕፅር ኣቢልካ ብምምሃርካ እንታይ ጥቕሚ ከም ዝረኸብካ ክምሃሩም ከም ዘለዎም ለበዋ ክደፈሎ ኣሰረኪተናን ሄንከ የሱነ ማይዳ እና ለና ወይተ መክሰምሎታ ምፋነከን አለ አባ ሻዲ ያነስ ኮልቴናንኪን እን ባይብል ቤቢሲ ኮሌጅናንኪን ናይተማ ናፎድ ካንኮስ ወይን ከናይተማ ማይዳን ኮስያ እከነከና ማንቴስ ኮላ ካክሻሲ ማይዳ ኮላና ማይዳ ደረጃ ማይዳ ትቦት ኮላና ዳቶ ይንኪን እንልክ ሸምሳ ባታሲ ወነቡ እን ቢቢሲ ኮሌጅና ለብ ነው ሰማ ኮሽያ አሽልሚ ወይኖ ዳላ ሌቨል አንድ አትካከካገድጋሱና ደ አናሱት ማላካ ተከና ሾዲና ኮሌጅ ይንኪን ኤላ ናንሄንከ ወነቡ እን ኮሌጅና ለ እንከስ ክንማብኮ አናሱት ማላ ንታኪ አንሽልሚ ወይኖ ዳልኮ አናም አኪት ካኮካ አናስ ከሰን ሰናው ለዱማላ አንንጋዲና ሾዲና ኮሌጅ ይንኪን ለሸምሳ ባታሲ
إكساسا نانجيني كي نفون كيكا عشان موينو دلا ودوما لبعض الناس بتاعك الناس لكن كارو بيسون شيء إنك كسكن مسكولينا عندنا فوق كم سبتاسي نفون كيكا نانجيني كي إكساسا فهدي أصلا مشودي أنا يبيك تفكيسو. Thank you أنيلنا. أزين أنا مسكنكم هلاتكم كابز تفلي بوتا متيهم كم زي عينت جيتي سلازم حلفنا بدعم دسيبنا استبارخ دس بالنايت مرتجيزي كون لكم كأي من نيلكم مالتي كبرات عزتنا نيلهم معلتي برنامج يزي مسمير مزترفون ما زسماي برنامجات كحدكم تبارخوا أقلوت مأزر السماي كابكل تشحن عصر تشدوشن جميرون تشعت عمت بزي مقورات أب حجي مليونات سبات ونقل منكست أملاق بسيحن يبسحن الله اتفرى أزي بزيحو اتعوت قجيبيو معزر السماي تسفهز بنا خبز خون أبتشعت عمتو أبزقطر الأوان أزي أقلوت نمقص أهلن علامون قل كسع نتساتون مبسار نهزبنان قرابتنان تأسفان من سلام فقرن مقان كبرات شاقل قلت أملاق كبرات أبوتات نرديتاتن كبرات من إسيات حقزكم ندللونا صلتكم ندللونا أزي بنمعدكم صلتكم سعركم واقاس تخفلو أقل قلوت زلو فاينانس ساويس أقم بديهو كنان وزحات مدحان برخة مخان أبلات مأزر السماي مخان وقدما تغافت برخة مخان مأزر السماي تاوعد يقرب